سبسکرائب کیجئے ہمارا یوٹیوب چینل حافظ آسم ٹی وی اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ ہماری نئی آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو سب سے پہلے مل سکے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والضحى والليل إذا سجى ما ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما بسم الله الرحمن الرحيم، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ألم يجدك يتيما فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما
صدق اللہ العظیم.